نئینیرسینیز؟ یاخشیسینیز؟ آغا، بو گون گلمیشیک بازینی پارت 4-ونو توتاق. پارت اولی قشنگ حمایت ائله‌دینیز، 16 دنه لایک یئتیردینیز. بیز ده دئدیک، آغا، گلک، اوندا قالان سیزه توتاق. الان دا دئدیک، پارت 4-و توتاق. آقای ارشیا، سؤزونوز وار دئیه‌سیز. سلام، عزیز دوستلاریم منیم. آغا ممد کی، سؤزلری ده هامیسینی دئدی، دای منلیک بیر شئی یوخدور، آغا ممد. ایندی گئدک، نه اولور دا، گلمیشیک پارت دومو توتاق، ان‌شاءالله کی، حمایت ائلرسینیز، پارت بعدینده قویاریق. آغا ممد، آماده‌سن؟ داداش، ائله وور گئدک. گؤتور آغا، بازی نه جور ادامه تاپیر؟ به، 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 به. سه، دو، یک. آغا، من، باخ، بو نه مپیدیر؟ من بونو گئتمه‌میشم. داداش، وور گئدک، گئدک. آغا ممد، نه ائله‌یه‌جه‌ییک ایندی؟ بیلمیرم، والله. تزه مپیدیر، نه، الله، بیز بورانی اوینامامیشیق. زادلاری گزه‌جه‌ییک. بیلمیرم. حاجی، بورا دورا گئده بیلرم. الله‌سیز، الله‌سیز. هارداسان؟ دالیندا. آها، دلیک، دلیک، دلیک. کئچ ایچینه، کئچ ایچینه. گل، گل، آدا! بی‌شرف. دئنه سن اؤل. وای! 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 آغا، من یئنه گلدیم. آدام، من ده دوشدوم، اؤلدوم. اؤلدوم. آغا، دده. آدام، بورانی نه جور گئده‌جه‌ییک بیز؟ نه بویدا یئردیر؟ بابا، بابا، بو یئنه گلدی به. آبی، قاچ. بوزلار ال چکمیر، والله. نه دئیه ده هئی گوله‌یسن آخی، من ده گولم. آغا، بورانی حاجی، 4 دقیقه‌لیک واختیمیزدان تئز. بورانی نه جور گئدیم خو؟ من بیله‌سن. گؤره آتلاناق دا، قاچ، قاچ، قاچ. گلدین آبی، جورون تاپدیم، جورون تاپدیم، یوخ، باخ. حاجی، من ده گلدیم. گل، قاچا، قاچا گرک آتلاناق. آها، گلدیم، حاجی، گلدیم. بورا هارا گئدیر؟ نییه؟ گئدک، گئدک، گئدک. اَیلشه‌جک، اَیلش بورانی. عجب یول قویوبلار. 5 دقیقه گولمه، ایندی بورالاردان بیر الله. عمومی توالتدیر. سن کئچ. کئچ. کئچ دا به. آدا، نئینییم به؟ تک یوخ دا. قاپی آچیلمیر. حاجی، گل. هارا؟ سن ده ائله. کئچ. سن نییه بیر پس کئچیرمه؟ حاجی، گلمیشیک باز ترسینه کؤینو. هارا گئدیrik الان بیز اؤز باشیمیزدا؟ آدا، بورا نه‌دیر، آی تی؟ گلدیک یئنه همون یئره. آدا، یوخ. همون یئره وار ها. ولی فقط آلتینا جعبه‌جات قویوبلار ها. آشاغیدا یول یوخدور. بیلمیرم. حاجی، بورا آغاج قویوبلار، شویا گرک بو یاندان گئدک ده. نه ربطی وار کی، قومداکی حاجی، بیله‌سن، قوی من قوشومون دونو چوخالدیم. من بیر شئی گؤرورم، او تخته‌یی سسینی. من ده چوخالدیم. وای ننه. گلدیم، یا آدام. دونیا ائله گل، گلدی. حاجی، بو نه‌دیر؟ بو نه؟ گلدی، آدا. گلدی. هه، بابا، بوردادیر ائله. باخ کی. باخ کی، به. وای، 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 یئری، یئری. یئری، یئری، یئری. یئری، یئری. یئری. یئری، 3 دقیقه. منه باخ، دوشدوم آشاغی، وای. نه ائله‌ییم؟ حاجی محسن، دوشدوم آشاغییا. دئمه سن اؤل. بورا باخ، آشاغییا باخ. وای، چیخامیسان. یوخ. من شئی چیخدیم. ها، چیخدیم، چیخدیم. گئدک، گئدک. گئدک. گل، گل، گل. حاجی، گئدک، باخ، 3 دقیقه، 2 دقیقه، باخ، 2 دقیقه واختیمیزدان قالاجاق. 5 دقیقه خارابادان قاچاق. گرک هارا گئدک؟ بورالاردا قاپی وار. بیلمیرم کی، بابا، گرک قاچاق دا بیز خارابادا قالمیشدیق. طرف بیزدن چوخ قشنگ قاچیر. طرفین آغزینا من. ماهردیر او. بابا گلدی، وای، منی توتدو، حاجی، منی توتدو، منی توتدو، منی توتدو. وای، منی توتدو، وای، منی توتدو. وای، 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 وای. وای، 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 وای. وای، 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 وای. حاجی، منی توتدو. والله منی توتدو. یا امام. یئنه من دوشدوم باشا. بابا، قویسایدی یا دا بیز گئدک. من دوشدوم آشاغییا. دده‌میزی یاندیراجاغیق. بونون مدلینه باخ، سنی ابوالفضل، بونون مدلینه باخ. گئتمه. بابا، سن بیلیرسن اورادادیر، نه‌یه گئدیرسن دالیسیجا؟ بابا، دئییم. گلدی. الله بونون ائوینی ییخسین. الله دئیه‌جک. ها، سن گیر اورا، سن گیر اورا. سن گیر اورا، سنی گؤرمز، حاجی، سنی گؤرمز، سن گیر اورا، آی ساغ اول. حاجی، سن قاچ، سن قاچ، سن قاچ. قاچ دا، واختیندا. گلدی. یوخ، یوخ. ساخلا، ساخلا، ساخلا اورادا. حاجی گلدی، حاجی. حالا بازم شراره دلا رو دیوانه کرده، مامانش موهاشو عروسکی‌شونه کرده، رنگ چشای You are my sunshine, my only sunshine. گلدی تزه‌دن توتاق، شانسین آغا قویمادی. آدام مپی من اولین باریم دئیه اوینایام، اصلا چتیندیر، آزی ووردو. قویمادی، رد اولاق. ابوالفضل اولسون، قویمادی. شانسا باخ، سن نییه ابوالفضل؟ گرک بیر نفر اونون حالینی توتا. حالینی توتا. اؤزو حالینی دئ لازیم. ایشینه خوشوم گلدی. تابی سیز. ایچینه گلدی. یئری بئله باخ. بیر یانا گئت، بیر یانا گئت، هه. بیر یاندی، بیر یاندی. ماللار. یئری، یئری، یئری. باخ، تئز-تئز باخ. آها، اوکی، اوکی، اوکی. گل، گل. احتمالاً سنی ده توتا بیر آز اللشدیره. او توتمادی سنی. بابا، بورانی گؤرمه‌دیم. Молодец. یئری. بنازم، بنازم. یئری، یئری. وای ننه. سنه دئدیم یا یوخ. وای. سنه دئدیم یا یوخ، آی قیز. کونیچیوا. دده‌م وای، یئری، یئری، یئری. وای ننه، حاجی، باخ. اونلار دوبل ایدیلر. اونلار بیر-بیرلرینه یاپیشمیشلار، او آبجیلر. بیری، یوخ، آدام بازینی جوریم چوخ ایشلردن چیخیب، الله‌سیز، یئری، حاجی، یئری. حاجی هئچ بیلمیر بازینی نه ده. منیم اللریمه باخ. حاجی، واقعاً آدام بازینی جوریم، الله‌سیز بوراسیندا فیکیرلشمیر. بیر ده بونلار اوتوراندا اللر گیریر. یا. بوردادیر، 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 دایان، دایان. گؤرورسن او بی‌شرفی. گل، من بوردا گیزلنم، سن گیر اونون قاباغینا گیر. یئری، یئری. گئت، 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 سن گئت. اول سن کئچ بورا. بو یئرده دسترسی. بونو ائله گیریم. هه، هه، کئچ او تره. یوخ، سن بورا، خوش گؤردوک. خوش گؤردوک. آدرسی منه دئیرسن. لطیفه قویاق آدین. لطیفه. اوزون لطیفه. گل، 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 گئدیب سن. گل، گل. لطیفه گئدیب، لطیفه گئدیب. اولاجاق ها. هه، هاواسی واردی. آنام، من نئینییم آداما؟ یوخدور، گل. توتدو منی، اوزومه توتدو. وای، ائله سنی توتدو. یعنی ببین، خب، من دیگه اعصاب روان برام نمونده. حرومزاده ما، اینم یه نمونه‌ش. گله‌سن، تئز گله‌سن دا. یا، اورادان گلمه‌یه‌جه‌یم، شئیدن گله‌جه‌یم. منیم یانیمدا. هه، دنه بئله پیلله وار ایدی. اورادان. دا گؤردوم. یاخشیدیر، بیزه تئزجه گله‌سن، اونو حواسین پرت ائله‌یه‌سن کی، من ending گیره بیلم. Ending؟ بلی، ending. دونن کیمی دئدین. برادر تا دیروز می‌گفت فرار. الان می‌گه ending. سن حواسین. Oh my God. سسی گلیر. وای، دوز منیم باخ بؤیرومده، باخ، بورادا، بورادا. خیاط. آنانی گل بورا، گل بورا. وای دده. شالبای. لطیفه، لطیفه. Oğlum, ne yapıyorsun ya? Otur bir çay içelim ya. لطیفه. لطیفه جان. لطیفه کوسدو منه. یازیم. م، م، م. بابا، جناب منی توتدو. والله قویمایاجاق گئدک. حاجی، سنی ابوالفضل، قاچ، باخ. آغا، دای، والله دای آخیریدیر. گئدنمه‌سوخ، آیری مپه گئده‌جه‌ییک. ولی اگر یئنه ده زوروموزو قویساق، یئنه ده مپه گئده‌ریک. هله اگردن ده بیر دنه ده وور گئدک. گئدنمه‌سوخ، ان‌شاءالله پارت بعدی‌یه ساخلایاق. پارت سوم گرک بو اولا. نه‌یین حاجی، حل ائت، مشکل یوخ. نه اینکی، مثلا، شئی ائله‌یک، ولی ایسته‌ییرم منظور، ویدیولار شئی اولا. نه جور، پارت به پارت اولا، چوخ تئز قوتارمایاق. ها، نه جور دئیه‌جه‌یم. آدام وار، نه مینداردی، آدام زیندان چوخ مینداردی. اصلا، بابا، گرک اونا قویمایدیق بیز، باخ. نمنه‌نی؟ او کالاشی‌یا کاش اونا قویمایدیق، حاجی. من نه بیلیم. او قورخمالی تردی، اونا گؤره ده نه قویور، اونو آدام یوخسا. ایندی بورالاردان بو قیزدان زاددان چیخاجاق. وای حاجی یئری، وای حاجی یئری. حرومزاده‌ی ما، اینم یه نمونه‌ش. این آشاغی. دده‌م وای، من بیلمیرم، بو بازینی جوریم، دنه بورا اؤله بیر شئی قویار. سسی گلیر، باخ، سسی گلیر، بیلمیرم. یعنی، بونلاری دوغوللار قالمیشدان او قدر زهلن قاچیر. گده، من گئتدیم ها، گل من اورادا گؤروم سنی. دوغوللار گلمه‌دیلر. یئری، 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 یئری. یئری، باخ، آ، تامام. دده‌م، وای، یئری، باخ، اؤلمزسن، باخ، تامام. Easy. Easy، باخ. فقط ایندی مپدن قاچا بیلسه‌یدیک. مرحله‌نی قورتارسین. بورا بازی ائلیه بیلسک. وای، دوز من دالیندا. سنه گلدیلر، منه گلمه‌دیلر. بورادا دا بیر شئی یوخدور، حاجی. آدامین الان دانیشدیغی او سسه گؤره گلمه‌یه. هه؟ سسه گؤره دئییم گلمه‌یه. بیلمیرم، هله بورادا بیر شئی یوخدور. لطیفه یوخدور. یئری، یئری، یئری. لطیفه. آنانی سیکیم. الله، الله. بابا، به نییه سنده حاجی بیردن ظاهر اولور قاباغی وار؟ گرک او جور اولمایا دا، بیزیم شانسیمیزدان بئله‌دیر. سنده گرک یاریم ساعات قالا. حتی من قاچمیشدیم ها، عجب اوخ. گلدی، بیلمیرم. شانسیمیز دا یوخ. الان بو میندا بیر دنه اوتاغا گیرسه‌یدی، من قاچاردیم دا، من میندارین الیندن. بابا، ائله‌مه‌یی دا، ائله‌مه‌یی، بازینی جورویان بو ایشی ائله‌مه‌یی، بابا. چوخ تئز گئدیر، چوخ تئز، گل باهم گئدک اساس ائدن. سن تک نفره سن اوردا گیزلنیرسن، چوخ اوزاقدا گیزلنیرسن. بایاقکینا باخما، بایاقکیندا بیز ایندی باگ یئمیشدیک. شئی اولمور. لطیفه اورادا اولاجاق. حواسین اولسون، حواسین اولسون. بیردن دلیکدن چیخاجاق. منی توتدو. منی توتدو دا، اینن بابا، قاچ، باخ، قاچ. میندارین اوغلو، قاچ. قاچ. تامام، آغا، تامام، تامام. حاجی، انصافاً گئتدیم، حاجی، انصافاً گئتدیم. سن گئتدین، گئتمه‌یین. ایندی گیمشدی، آغا، ایندی گیمشدی، تامام. من اونو اورادان چکیرسم، بئله اوی، آی، سیچدیم اؤزومه. وای. یاخشی، بورانین مستقیم یئری. حاجی، بو قویمایاجاق من گلم. ها، آیری تونلی کئچ. قویمایاجاق، حاجی، من گلم. دوربینیم نییه چؤنوب؟ دده‌م وار، بیر دنه ده بوردا موجود وار، اصلاً بیلمیرم، وار، عجب غریب. دنه پیشیک کیمیندیر؟ ائله اورا دوشک. وای، دوز قاباغیما چیخاجاق او پیشیک. او شئیه گئت ها، او. مستقیم. ها، اورا، اورا. گلمز، منیمکینه گلمز. بورا گئده‌جه‌یم دا. ها، ها. یوخ، اورا یوخ دا. ها، اورا. بابا دای، سن ده بیزیم دده‌میزی یاندیردین. هه، او چوخ مینداردی. ائله فقط سنی، اصلاً عجیب غریب توتور، سنی بیلمیرم نییه. واقعاً عجیب غریب توتور. اده، به من گلدیم، تاپامیرام او میندار خانیمی. الان بیر دنه یئر دوشر. اده، بورا دئییر، بو وار، بورا دئییر، من سن گئده‌جه‌یم. سن به دؤندون گرک یئره؟ هه. او بئله شئی، گرک بورا مستقیم گئدم من، هه. دده‌م وار، دده‌م وار. یئری دایینان آخی، یئری، باخ، مستقیم اؤلمزسن، باخ. آ، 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 آ. بئله بازیدا قویدوم. دئدی ائله چکمه‌میش. دده‌م وای، ننه‌م وای، نئینیه ده؟ جینین بلاسی. آدا، بورا دؤنسون یا. بابا، 50 مدلدیر، با، مدل. بابا، دای، آس سن ایمان. حاجی، 100 سری منی توتوب، باخ، دئیه بیلیرم، جرأت دئییل، 100 سری. سن نییه باشینا دده‌م وای، بیر دقیقه قال، ایندی او بیر دقیقه‌یه‌جن من. اورا گئت، اورا گئت، اورا یوخ، اورا یوخ، اورا یوخ، اورا یوخ. یئنه، گئت، گئت. یا سن نییه سیاه چالی‌یا دوشورسن؟ من دوشنده منده سیاه چالی زاد یوخدور دا. دوز، الان اورا دوزدور، اورا دوزدور. اورا دوزدور. حاجی، اینانیرسان، سؤیله‌ییم. وای. منی او چیققیلی بالا توتدو، وای. منی او چیققیلی موجود توتدو. حاجی، منی بو بو فشار اولمامیشدیم ها، بیر دنه بازی‌دا. کی منی هارا گتیردی، آی الله. بابا، 55 ثانیه، سنی ابوالفضل، بیر دنه منه ایندی کیتابی، من چیخیم گئدیم، با. اورالار اولور. من ده اوینامیرام. من ده اوینامیرام. حاجی یئری، با، حاجی یئری، یئری، یئری. ها، حاجی یئری، هله 7 ثانیه. بابا، وای، ننه‌م، وای، 39 ثانیه، 39 ثانیه، سنی ابوالفضل ایندین کیتاب، سنی ابوالفضل دئدیم. سنی سون قوتاریب ها. حاجی بو جور اولسا. دور، ایندی یئنه. واقعاً. جهنم اولا آشاغی، حاجی، 23 ثانیه. 21 ثانیه. من ناهاری ایندی بیردن بونلار منی شامازا دا دعوت ائدیر. باخ، گلدی، باخ. یئری، باخ، یئری، مستقیم، مستقیم، سنی ابوالفضل. وای، 10 ثانیه. گل گؤروم، یو، ابوالفضل. شلوپسه. شلوپسه. آغا، واقعاً گئده‌نمه‌دی، اوشاقلار. اگر الله قویان اولسا، واقعاً تئز توتاریق، قشنگ، تئز توتاریق، دوستوملا من توتاریق، قشنگ. ادامه‌سینی حتماً قویاریق سیزه. واقعاً چتیندیر. الان چوخ آدام باخیر، دئییر، «آغا، چتیندیر، چتیندیر.» ولی والله چتیندیر. الان اوچ سری زاد اؤلموشوک. ولی او بیریسی مپ‌لره، نمه‌دیر، ائلیه بیلسک، یا او بیریسی مپ‌لری قویاریق، یا ائله بو مپین ادامه‌سینی قویاریق. واقعاً بیز، باغیشلا سؤزو کسیم، اولین باردی کی، بو مپ‌ده بیز اولینده اوینادیق، مثلاً، بیر آز مرحله گئتدی، او آخیرلاریندا او بیر دنه پیشیک ایدی، نمنه ایدی. هه. او گلدی بیزی توتدو، ولی دا بیلمیرم، بو مپ‌ده اصلاً بیز شئی ائله‌مه‌میشیک. والله منیم دوستوم اندینگین گئتدی. اندینگ بیلدین نه مدل ایدی؟ حاجی، نه مدل ایدی اندینگی؟ گئتدیم دنه، ائله بیر، مثلاً، بک‌رومزون بیر دنه شئی، محوطه‌سی وار ایدی. آها، او شهر بازی‌دیر، شهر بازی‌دیر. یوخ، یوخ، شهرین ایچی ایدی. ائله بیر شئیدی، گئتدیم اورا، من بازینی قوتاردیم کی، آغا ممد کی، اصلی کار ایدی، بازیدا قالدی. اونا گؤره ایسته‌دی او کی، ادامه‌سینی گئدک، ایکیمیز شئی ائله‌یک، ولی اولماییب. آغا، واقعاً بو پس اوندا بو جور اولسا، دا چاره‌میز یوخدور، آغا، گرک ویدیونو بعدی توتاق. چونکی ویدیونون اولدو 21 دقیقه. ائلیه بیلردیک، آغا، توتاق. ویدیو آز اولسا دا توتاردی. ولی الان ویدیو 20 دقیقه‌دیر. من ویدیونو 40 دقیقه ائلیه‌نمرم کی. 40 دقیقه اولار، بیلیرسن، نه‌دیر؟ الان من اؤزوم ده شئییم وار، ایشیم واردی. اونا گؤره آغا ممد شئی ائلیه بیلمز، تک پلی وئره بیلمز. اونا گؤره متأسفانه بو گونلری ویدیونو شئی ائلیوخ. تا ایندی گؤرک نه اولور. ایندی ایسته‌سوز، گینه باخ دئیم، چه ایسته‌یه‌سیز، چه ایسته‌مه‌یه‌سیز، بیز بونو قویاجاغیق. نییه؟ چون ادامه‌سیدیر. چون دا، اصلاً سیزه بیر شئی یوخدور. بلی، سیز لایک ائله‌یه‌سیز، سیز لایک ائله‌مه‌یه‌سیز، بیز بو ویدیونو قویاجاغیق. آغا، شرمنده کی، واقعاً گئده‌نمه‌دیک. الان بیز ده ناراحتوق. واقعاً آدام، اصلاً بیلمیرم، نه جور آخی. او، اصلاً بیلمیرم، او نه جور آدام ایدی. ائله 5 دقیقه منیم ائله بو دوستوم گئدیردی، ائله منیم دوستوم بؤرومده‌دیر ده. ائله باخ، گئده‌جم بیردن ظاهر اولوردو قاباغینا. باخ، من سیزه دئیم ده، آغا، بازی‌نین چوخ باگی وار. بو بازی‌نین چوخ باگی وار. باگی بیلیرسینیز نه‌دیر؟ مثلاً، من گؤره‌یم، مثلاً، دوشوبدو ممدین دالینا. توتا بیلمیر ممدی. ولی من گؤره‌یم، مثلاً، بیر 10 متر او تایلیقدادیر، من قاچاندا درزه گلیر منی توتور. او بیر آز باگی آدامی اینجیدیر. هه، بابا. و کی، مثلاً، بیر نفر گئده بیلیر. اونا گؤره ایندی گلن سری شئی ائله‌یه‌جه‌ییک. هه، دا، بو آدامی ناراحت ائله‌ییر ده. هله آز دا، هله الله قویان اولسا توتاریق دا، الله قویان دئییر، 100 درصد توتاجاغیق، 100 درصدی واردی. من اصلاً یالان دئمرم. مخاطبیمه اصلاً من یالان دانیشمارام. آغا، شرمنده ده، من ده اؤزوم ناراحت اولدوم. عشقیمسیز. فعلاً، خودش.